ضلع واشک ءِ درستاں چہ مستریں تحصیل ماشکیل ءِ جنگلات غیر محفوظ ایں۔ جنگلات ءِ بے دریغ کٹائی جاری انت۔ دنیا ءِ تہا جنگلات ءِ مزنیں ارزشتے و موسمی تبدیلی ءِ حوالہ جنگلات مزنیں کردے ادا کنت۔ چونکہ ماشکیل یک ریگستانی علاقہ ءِ، ادا جنگلات آباد نہ بوگ ءِ وجہ خاص کر گرمان ءِ ٹیما گوات ءِ سیزن ءَ مخلوق سک اڑ و جنجال ءِ آماچ انت۔ بیائیت اے بابت ءَ اد ءِ مردمان جست کنن آ چے گوشاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شموچ سر ما وش نیوز ءِ شکریہ ادا کنن کہ ہر وقت اے پسماندہ علاقہ ءِ مسئلہ و مسائل آنا دیما کاریت ایں۔ اے مئے علاقہ ءِ یک جنگلات کم از کم 8، 10 سال ءِ سر ءِ پروجیکٹ ءِ، تو ایشی ہمے وڑ انت کہ اے ٹائم ءِ تہا آ جنگلات، جنگلات ءِ وڑا نہ انت۔ ایشی کٹائی شروع کرتا، مخلوق ءَ ہر نیمگ ءَ کٹائی انت اور محکمہ ہچ قسم ءِ اے وڑیں ادا چوکیدار چوشیں نہ داریت کہ کم از کم ہمیشی سنبھال ءَ بکنت انت۔ سال 2004 ءِ تہا مرحوم حضرت مولانا محمد اسماعیل صاحب ءَ ریت بندی حوالہ ءَ یک پروجیکٹ منظور کرت و ماشکیل ءَ آ پروجیکٹ مکمل بوت، تہ لہتیں وہد مخلوق ءَ کہ استیں مسئلہ و مسائل حل بوتاں۔ لیکن شاد و پد محکمہ جنگلات و کہ استیں عدم توجہی و غفلت ءِ وجہ ادے ماشکیل ءِ جنگلات کہ استیں مستریں جنگلات ہمیشیں اے غیر محفوظ انت و ایشی بے دریغ کٹائی جاری انت۔ اہل علاقہ شہ محکمہ جنگلات و صوبائی حکومت ءَ لوٹ کرتا کہ فوری طور پر ریت بندی حوالہ پروجیکٹ منظور کنت و جنگلات ءِ آباد کنگ ءِ سلسلہ اقدامات بزوریت۔ کیمرہ ٹیم ءِ ہواری ءَ نصیر کبدانی، وش نیوز، ماشکیل۔